ناظرین، نواب شاہ لاگا ڳوٺ ٺارو خان جمالی ہم بنیادی سہولت نہ ہم عمل خلاف جيڪو اے حلقہ وارو جيڪو احتجاجي مظاهرو ڪنگا پيا ته شا ڦولا کنو ته وڌيڪ ڇا گوشگا؟ جی، مئے مسئلہ ہویشی، مطالبہ ہویشی تہ ما یاں شی پیپلز پارٹی آ ووٹاں دیوں، مئے 400-500 لوونت یاں، مار روڈ نہ ملے، مار تکلیف، مار اسکول نہ ملے، مار اسکول نہ ملے، مار روڈ نے، مار لائٹ نے، ما ہشی کرے مرشی احتجاج ک، مئے کسان چکاں جے کوئی سجو روشی یاں مالا چھارنو یاں لیوا کنو، ٹیما پاس کنو، اسکولا نہ مرو۔ اسکول نہ زی نئے تکلیف، روڈ رستہ نئے، مار قبرستان مرو کنا تمام تکلیف، جے کوئی سو جے چھے مئے مردن بیمار بھی ہو کھویں شہرا پوچا اگے مئے مریض مرو، مرو مرو ان۔ مار کود سہولت ہنے، ما یکو پیپلز پارٹی آ جو مزے نہ گپتو وقتا تانی پیپلز پارٹی آ کو پھجی آؤں۔ ما اے تک جے کو آصف زرداری ایم این اے ایم پی اے چوہدری مسعود طارق صاحب آ رہی ہیں۔ ما ہمار کلان را اپیلا کنوں، حاجی علی حسن را اپیلا کنوں تو مئے جے کو دے بنیادی مسئلہ تو مئے حق جے کو مار حق دین تو مئے مسئلہ حل کننت۔ اے بنیادی سہولت محروم ہیں، مئے گورا یاں نہ روڈ ہیں، نہ آف ہیں، نہ گیس ہیں، نہ لائٹ ہیں، مار روڈ لازمی کھپی، روڈ سہولت نئے، آب نئے، رستہ نئے۔ ما احتجاج کنوں تہ مار کل سہولت ملم، آصف علی زرداری را اپیل ہیں تہ مئے کاراں کت۔ رستا نئے، روڈ نئے، ہور وسگیں تہ گوڈا جیڈو آف ہیں۔ جے میت بھی ہیں تہ ما زیروں چھترا بروں قبرستانا۔ ما گورا چھید نئے، نہ روڈ رستہ ہے، نہ آف ہے، کو مار سہولت ہے، نہ کو اسکول ہے۔ ما اے کساں کساں چک بلوڑواں گندتے چھے، اچو ماروں لیوا کے ڈانا، نہ اسکول ہے، نہ چھے سہولت ہے، شاید جزے ما لوہاں چا گندے، آف تکر ہوشتائی ہے۔ زین تہ مار ہمیں ای تکلیف ہیں، روڈ رستہ ہے مار تکلیف ہیں، کود مئے گورا سہولت نیستیں، بجلی دے نیستیں، گیس دے نیستیں، ۽ مار جيڪو آهي سو روڊ مزين تڪليف به آهي، ڇي اچانڪ بيمار به روگين يا ڇي ڊليوري ڪيس به آهي ته ما هور وسگين هوا هي چا ڇترا برون. سندھ پیپلز پارٹی آر تہ مئے گورا نہ روڈ ہیں، نہ گیس ہیں، نہ بجلی ہیں، نہ چھید سہولت ہیں، ما عمراش تو 50 سالاش مئے ڳوٺ بستی آئیں۔